Come on, come on, bounce. To the left, to the right. To the left. هي سڀ پئسي جو مستي آ، توکي ڇاهي سڃان ٽرڙ. ابا اهو ڪاڏئون ڪنو بيگ هٿ ڪيو ٿي ته هجي ئي نه بم ڦاٽئي بتا. عيد ٿي وئي آهي گوشت نه کاڌو آهي اڃا تائين ابي کي چوان لڳي ٿو ته ماڻهن پنهنجي لاء قرباني ڪئي آ. ها نه ٻوٽي آئي نه هڏو آيو ان آسري تي ته سڄو هفتو اسان دال پئي کاڌي سي ابي کي چوان. ابا ڇا ٿو ڪري پيو يا بيگ کڻي آيو آ ڪئنچي ٿئي هجي ئي نه بم ان ۾ ابي کي چوان. ها وڃ ڪو گوشت ڏس گوشت جي آسري سڄو هفتو اسان دال کاڌي آ ته من گوشت ملي لڳي ٿو جن قرباني ڪئي آ رڳو پنهنجي لاء ڪئي آ غريب شدا در ڏي واجهائن ٿا ته من ڪا ٻوٽي هڏو اچي ابي کي چوان اٿ اٿ وڃ آ گوشت وٺي آ وڃي ڪر. اما هاڻي پاڻ غريب نه آهيون رهيا. ها هاڻي پاڻ وٽ وڏا بگڙا، وڏيون گاڏيون، وڏا ڪتا، وڏا ٻلا هوندا. هي ڏس، هي ڏس. ها هاء مائي ڪار رشي ويو. اهي ڪنهن جا پئسا آهن؟ نه ما هي پئسا اسان کي الله ڏنا آهن. ها هي اسان جا آهن هاڻي. ها با. هاڻي پاڻ پاڻ پنهنجي قرباني ڪنداسين وڏي جانور جي امان ها وڏي جانور جي. هي سڀ پئسي جو مستي آ. هي سڀ پئسي جو مستي آ. To the left, to the right. Come on, come on, bounce. واھ ٻلي ۽ ميڊم چپرا ۾ ڪو فرق ڪونهي ڪو. بس ابا ڇا ڪيون غريب هوندا هئاسي ڪتي پالڻ جي وصيت نه هوندي هئي هاڻي ماشاءالله 5 6 ڪتا آهن 4 ٻلا آهن هي جوجو ٻلو آهي هڪڙو ڪيڏو نه پيارو آهي سهڻو مان وانگر وائيٽ آهي به هن کي وينجاريو شيمپو سان وينجاريوس ها صاف سٿرو ڪري مان کي ڏيو ته شاپنگ تي وٺي وينديمانس پاڻ سان گڏ. ميڊم چپران صاحبه توهان هن ٻلي جوجو کي کڻي ويندؤ شاپنگ تي پاڻ سان گڏ. هي توهان جو ٻلو جوجو ته دٻلي صاحب کي به ماري ويو. ڇا ڪيون ابا گدڙا، انسانن ۾ وفاداري رهي ئي ناهي. بس وفاداري آهي ته اها جانورن ۾ آهي، ڪتن ۽ ٻلن ۾. ٻلا. ٻڌ گندڙا، چرٻٽ کي فورن فون ڪر ته سيٺ صاحب پئسا اڃا تائين نه پهچايا آهن. ضامن پيل هو وچ ۾، ڇا جي ڪري پئسا نه ٿو ڏي. جلدي ڪري گهراء چرٻٽ کي. اوڪي ميڊم، مان وٽ بيلنس ناهي، واٽس اپ ڪري ٿو ڇڏيانس. ٺيڪ آ، اوڪي. ها ڀا ٻلو وٺ. شيشو هوڪو ڏي. هي سڀ پئسي جو مستي آ، توکي ڇاهي سڃان ٽرڙ. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. دولت دٻلي جا سڀ خواب پورا ڪري ڇڏيا. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. To the left, to the right. هي پئسي جي نشي ۾ مست ٿي ويو. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. دٻلي مختلف بزنس شروع ڪيا. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. To the left, to the right. To the left, to the right. ڪاروبار جي دنيا ۾ دبلي جو وڏو نالو ٿي ويو. Come on, come on. Bounce. Madam چپرا صاحبه، شربت حاضر آهي. ٺيڪ آ پٽ قدرا، هن کي ڊرائنگ روم ۾ ويهار، مان بس سرخي هڻي ڪري اچان ٿي پئي، ٺيڪ آ هل تون. Okay madam. To the left, to the right. Hello, ها ڇا ڪيان گهرايو ته مان سڀ کي چوان. ها جي جي. جي جي گهرائي اٿمانس ها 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 اوڪي اوڪي هي باقي صوفا ڪتن جي ويهڻ جي لاء آهن ڇا ماڻهن جي لاء آهن ويهه اتي پيئڻ پکي مٿي ٿي ويهو. حڪم ڪر ماسي چپرا ڪيئن گهرايو اٿئي. ها ڇا جي مان ماسي ٿي لڳانء پئي تنهنجي ماء ۽ مان سن سرتيون آهيون جا اسان جو اسٽينڊر هڪ جيترو آ ها. معاف ڪجان چپرا غلطي ٿي ويو آ پر اهو ٻڌاء هن غلام کي ڪيئن ياد ڪيو اٿئي. سيٺ کي جو ضامن ٿي ڪري پيسا وٺي ڏنا آهي اڃا تائين پيسا ناهن مليا شو ڇا جي ڪري. ڏس ميڊم مان ته کوڙ ڀيرا چيو اٿمانس ته بابا پئسا ڏئي پنهنجو پٽ وٺي وڃو اچي ئي نٿو نڀاڳو. مون کي هاڻي جو هاڻي پئسا وٺي ڏي هڪ ڪلاڪ جي اندر. نه ته هتي ٻلي سان گڏ ٻڌي ڇڏينديمانس زنجير هڻي ڪري ڪتن سان کارائينديمانء. ها ضامن پوندو آ پئسا نه وٺي ڏيندو آ. هڪڙو ڪلاڪ ڏيانء ٿي. وڃي ڪري هاڻي جو هاڻي پئسا وٺي آ. بي عزتا ڪنهن جاء جا اهڙو بي عزتو ڪرائينديمانء هتي. مان اها چپران نه آهيان غريب شڌي جيڪي هوندي هئي. مان هاڻي ميڊم چپران آهيان. ها. ٺيڪ آ ميڊم. اڄ جيترو تون مون کي هتي ذليل ڪيو آ نه ان کان وڌيڪ مان ان کي ذليل ڪندس. ڏسان ٿو ڪيئن نه ٿو ڏي پيسا، اٿ جو پٽ پيسا نه ڏي. ابا، ابي کي ڪٽجانء گهٽ، گيلجانس گهڻو، هل. تون پيء جو فڪر ڇڏ، پنهنجو فڪر ڪر، هن سان پڄي تنهنجو کل لاهيندس، پيء جو ٿو ڳالهه ڪرين. اڙي پئسا ڇو نٿو ڏين؟ اڙي بابا چرٻٽ ڳالهه ته ٻڌ، مون کي ڪپڙا ته پائڻ ڏي، ڳالهايون ٿا هلي ويهون ٿا ڪاٿي. چريو ٿوئين ڇا؟ مائي اتي مون کي بي عزتو ٿو ڪري چي پوء پئسا ڪڏهن ڏيندين؟ يار ٿورو سمجهڻ جي ڳالهه ڪر، سمجهڻ جي ڪوشش ڪر يار ٿوري چرٻٽ، ٻانهن مان ته هٿ ڪڍ يار. ڇا جو سمجهڻ جي ڪوشش چرٻٽ، ڪڍ ها ڪڍ هٿ ٻانهن مان، هاڻي هاڻي پئسا ڪڍ. اڙي يار مون کي ڏس مان عزت وارو ماڻهو آهيان، ڪنهن دور ۾ تو جهڙا مون وٽ نوڪر بيٺل هوندا هيا. خبر به اٿئي ته منهنجا سڄا پئسا جيڪي هيا چپران جي اڪائونٽ ۾ هليا ويا آهن. باقي به 5 لک آهن نه، اهي به ڏيندم آهستي آهستي ڪري. يار ڪپڙا ته پائڻ ڏي گهرئون ته. نه ڇڏيندس، مان ٿو چوان هتي پئسا ڪڍ. مون کي هروڀرو هوش کان نه ڪڍ. ضامن مان پيل آن، مائي مون کي ٿو ٻڌائي. پڻهين جو بادشاهي آ. اڙي بابا 5 لک به ڏينداسين، اڳ ۾ ڪنهن جا ڏنا آهن جو توهان جا کائي وينداسين يار. ها معنيٰ تون نه ڏيندين اٿ جو پٽ ائين. هيڏ يار توکي مان بي عزتو ٿو ڪيان. عزت وارو تون هئين آهين نه هاڻي. چڱو ڳالهه ته ٻڌ منهنجي هيڏ ٿو ٻڌانء ٿو. ڳالهه ته گهر ته ڇڏ. ڇڏ الائي گهر ڇڏيائين اڳي به ائين ڀڄي ويو هئين. چڱو هاڻي هڪڙي ڳالهه ٻڌ پاڙي وارا سڀ ڏسن ٿا بيٺا مٿئون يار ائين نه ڪر. مان تنهنجو ڳالهه ٻڌڻ نه آيو آهيان. مان هتي پئسا وٺڻ هتي ويهه پئسا ڪڍ. چڱو هاڻي هيئن ڪري سامهون گهر آ هڪڙو اهو منهنجي دوست جو گهر آ ان کان هلي وٺي ٿو ڏيانء ڪجهه پئسا ڏسون جيترا ڏي ڀلا. وٺي ڏي. هتئون ته ڇڏ يار. سڀ هتي نه ڇڏيندومانس. اڙي گوڏ لاهيندي گوڏ لاهيندي گوڏ لاهيندي پاڙو آ. اچ تون. اڙي يار ڳالهه ته ٻڌ. ڳالهه ڪونه ٻڌندوسان. هي ٿئي در کڙ کائينس کڙ کائينس. اڙي بابا ڀاء اسلم. اسلم. ادا اسلم. او اسلم. يار هڪڙو منٽ هيڏي ته اچو يار. يار هي وتيون بيٺو آ هتون هتون ته ڇڏ يار. هي نه ڇڏيندس ڇا ڪندين پئسا وٺ. يار هن جا پئسا آهن 5 لک رپيا ماسي چپران جا هي ضامن پيو آ وچ ۾ هاڻي چيو ته مون کي ڏي هتي جو هتي ڏي ڪو لک ڏيڍ گهر ڏي اٿئي ته ڏي ته في الحال ڏئي جان ڇڏايون يار. اسان وٽ ڀاء رپئي ئي ڪونهي ڪو ڪيڏانهن آيو لک ڏيڍ هي ڪنورائي بيماري پئي ٿي هلي اسان ڍور ڍنگر ئي نه ورتو آ ڏاڙهي لارائڻ جا پئسا ڪونهن ڪي تون وري سمجهڻ جي ڪوشش ڪر يار ٿورو. بس. اهو اٿئي نه عزت پاڙي ۾. هيڏي هل. اچ ڳالهه ته جو ٻڌايان. هي سڀ پئسي جو مستي آ توکي ڇاهي سڃان ٽرڙ. Come on, bounce, come on, come on, bounce. To the left, to the right. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. مان طبلو، تون طبلو، هي طبلو، هو طبلو، هي سڀ طبلا. ها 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 ها. مان طبلو، تون طبلو، هي طبلو، هو طبلو، هي سڀ طبلا. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. پئسو پاڻ وٽ گهڻو آ، پئسي جي ناهي پرواهه. هاڻي رهندو بس سک چين. دٻلو ٿي ويو، هم، دٻلو ٿي ويو، ها، دٻلو ٿي ويو، جنٽل مين. ها ها هو. هي سڀ پئسي جو مستي آ. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. English ۾ ڳالهائيندس how are you London Paris ڪندس ڌو ها ها هو هي سڀ پئسي جو مستي آ. To the left, to the right. خدا جب حسن ديتا هي نزاڪت آ هي جاتي هي هي سڀ پئسي جو مستي آ. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. دٻلو پڙهيو آ اي بي سي ترقي ڪندو ڇو نه هي فهد مصطفيٰ جو آ فين دٻلو ٿي ويو جنٽل مين هي سڀ پئسي جو To the مستي آ. left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. چپران ۽ دٻلي جي ماء جنهن ڏني آ هن کي دعا ماڻهو سڀ ٿي ويا بيچين دٻلو ٿي جنٽل مين. To the left, to the right. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. هي سڀ پئسي جو مستي آ توکي ڇاهي سڃان ٽرڙ. Come on, come on, bounce. اڙي يار ڳالهه ته ٻڌ هيڏي چرٻٽ. ڳالهه ٻڌائين. اڙي ڇو شهر ۾ خوار ڪيو اٿئي هڪ ٻن ڏينهن ۾ ڏئي ڇڏيندومانء پئسا ڀلا هاڻي نه آهن ته ڀلا پنا ڇا مان يار. ها واهه جو صلاح ڏنو اٿئي. توکان هونء پئسا نه ٿيندا، ڇهن مهينن ۾ پئسا نه ٿيا هاڻي ڌوڙ ٿيندا. هاڻي پن، مون کي پني پئسا ڏي. هتي ويهه. اڙي مان سيٺ ماڻهو ڪيئن پنان يار. پن ته پيء پنندو، تون ڪهڙي. ويهه هتي. نه پئسا هون نٿا اچن، پنندو ئي نه باقي ڇا ڪندين؟ ڌاڙا هڻندين. پن هتي. ابا الله جي نالي تي ڪوئي ڏيو يار. مون کي جان ڇڏايو نه مان الله جي نالي تي ڪو يار ڏئي وڃو ڪو لک ڪو 2 لک ڪو اڍائي لک ڪو 3 لک. اڙي يار ٿي آ نه کوڙ ٿي آ يار. کوڙ ٿيا آهن 150 روپيو ٿيو آ. پنڻ ئي نٿو اچئي نڀاڳا ائين پنبو آ. ڪيئن پنبو آ مونکي مان سيٺ ماڻهو آ مونکي پنڻ نه ايندو آ. نڀاڳا بيماني تو پنڻ ۾ ئي بيماني اسان ڪڏهن نه پنيا آهيون ائين پنبو آ. ڪيئن ڪيئن تون ڪري ڏيکار. ائين تارا مٿي ڇڪ الله جي نالي تي معذور کي روپيو ڏي دعا ڪندومانء او با معذور کي ائين پن نه. مون کان ڀلو تون پنين ته تون پن ته پوء مان توکي ڏيان. زور ڪردي تون هيئن مان کي ٿو پنائين. اهڙو هڻندومانء پن. او با ابا آهي ڪو الله جو بندو ڪو لک ڪو ڏيڍ 2 لک رپيا ڏي. ابا هن مان جان ڇڏايو مون کي چرٻٽ. پران پچائين پران پچائين دوست هي ان 1.5 لک نه ڏني رستي وارو ڪيئن 1.5 لک ڏيندئي 50 گهر 100 گهر هي 1.5 لک ڪيئن ٿو گهرين پران پچائين. ابا ابا هن مان جان ڇڏايو چرٻٽ مان. اڙي بابا ڪو ڏيو ڪو 2 اڍائي لک رپيا 3 لک ته في الحال جان ڇڏايو. 1.5 لک تون گهرندو هين ته ڪير ڏيندئي ها. زال سان گڏ پن پوء ڪو ڏئي ته ٻي ڳالهه آ. پن اڙي پن ئي ڇو نٿو سائين هاڻ. هائي الله هائي ڇا ڪيان بلڊ پريشر لو ٿي ويو آ ڇا ڪيون وڏن ماڻهن جا بلڊ پريشر هميشه لو ٿي ويندا آهن گوندڙا جلدي ڪر ڊاڪٽر کي ته گهرائي. ميڊم ڇپرا صاحبه توهان بي فڪر ٿيو ڊاڪٽر کي فون ڪري ڇڏيو آ اچي ٿو پيو رستي ۾ ئي هوندو. اوڪي پٽ اوڪي. هاء ماما. هاء بيٽا دبلا. ماما ڇا ٿيو آ؟ ها بلڊ پريشر لو ٿئي ٿو پيو ڊاڪٽر کي گهرايو تون آرام ڪر هلي پٽ. هي سڀ پئسي جو مستي آ. او اچي ٿو ٺيڪ آ گندرا ٻڌ تون منهنجي روم ۾ اچ ۽ مون کي زور ڏي. جي سائين توهان هلو مان اچان ٿو. خيال سان، پهريان منهنجي ڄنگهه ڀڳي آهي. بي فڪر ٿيو، هيل توهان جو ڪنڌ ڀڃندس. منهنجو مطلب آهي توهان هلو، توهان کي شڪايت جو موقعو نه ملندو، توهان رڳو هلو. اوڪي. هي سڀ پئسي جو مستي آ. اهڙي حساب سان ٻاجهارو روئي ڪري پن ته 5 لک ٿين نه، ان منهن تي ڪير ڏيندئي؟ تارا مٿي ڇڪ، مٿي. مٿي ڇڪ تارا بگا ڪڍ ٻاهر. ائين ڪر هاڻي پن. ادا ڏيو ڪو ٻه اڍائي 3 لک 5 لک ته هن کي ڏيان مان جاء جي لاء. صفا نڀاڳو هين. ڏيو يار. کلڻ وارا گهڻا خيرات وارو ڪير ڪونهي. ماريندومانء. اڙي اڙي چئي پن. ڇا جهڙو ڇا آهي؟ سائين منهنجا پئسا نه ٿو ڏي کوڙ تي ٿيو ٽائيم. سائين منجهند کان وٺي رولايو ته رات ٿيڻ جا گهر ته ڇڏ ڪپڙا ته پائي جا. هل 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 ڪم ڪيان ٿو هل. اڙي هتو ته ڇڏ لاڪ اپ ۾ به گڏ هلندين ڇا؟ مان چوان ٿو قبر جان ڇڏائي مان هتي ٿاڻي تائين توکي ٿوري ڇڏيندس. اڙي وا دنيا وارو. ٻيلي ڪجهه به ڪجو پن جو پر ڪڏهن به ڪوئي ڄٽ ضامن نه ڪجو. ڇا آهي دٻڙا؟ گاڏي اڃا ته صاف نه ڪئي ٿي. سيٺ جو پٽ ويندو گهمڻ ويندو. ابو ڪاڏي ويا هي بنگلا گاڏيون ايڏو نشو آ پئسي کي جو الله وسري ويو. واه منهنجا رب تو جاتي رکيو آ صحيح رکيو آ. ها ها صحيح آهيون اسان تڏهن ته الله سائين دل مان ناهي نڪتو. ها منهنجا مولا ۽ واقعي واقعي ماڻهو کي پئسي جو مستي آ. واقعي ڀا ماڻهن کي پئسي جو مستي آ. ها ڀا ڪيان ٿو ڪيان ٿو گاڏي صاف. To the left, to the right. To the left, to the right. Come on, come on, bounce. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.